السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. سورت کہف ءِ تفسیر ءَ یا ترجمہ ءَ گوستگیں مجلس ءَ ما اولی قصہ ذکر کتگا، اولی قصہ ءِ بارہ ءَ ہبر کتگا کہ ہمے سورت الکہف ءَ اتکا گار ءِ واجہانی قصہ۔ ہرچی کہ آئی توکا مسائل ہستاں، فوائد، ما کوشش کتگا کہ با بیانش بکنیں۔ و مرچی ما دومی قصہ ءَ ذکر کنیں کہ سورت الکہف ءَ اتکا۔ و ہنچو ما گوشتگا اے قصہ اللہ سبحانہ و تعالی اے قصہ کہ ادا پیش کتگاں چار قصہ آں۔ اولی ہمشی ما گوستگیں مجلس ءَ ذکر کتگا و دومی مرچی ما ذکر کنیں۔ اے ہمے اے قصہ اے واجہ ما گوشت کنیں ہمے واجہ دوئیں باگانی قصہ، دوئیں باگانی واجہ قصہ۔ دوئیں باگانی واجہ قصہ اللہ سبحانہ و تعالی اے پیش کتا۔ ادا ما ہنچو گوشتگا کہ اللہ سبحانہ و تعالی انسانا چکاسیت، امتحانی گی، امتحانی گیتے برے پہ واری و تنگی و غریبی، شودیگی کن، تنگ دستی کن، وار و غریبی کن، چاریتے کہ منی تقدیر سرا راضی بی اگہ انا۔ چاری کہ صبر کنت منی تقدیر سرا اللہ، منی بندہ اگہ انا، راضی بی منی تقدیر اگہ انا۔ و بری بری اللہ انسان چکاسی پہ سیری، مال و دولت دنتے، سیر کنتے، آبادی کن، چاریتے ای مال و دولتاں چی کن؟ اے مال و دولتاں کہ من دیان، اے منی شوگرا گیت گو ہمے مال و دولتاں اگہ انا۔ گڑا اے قصہ مرچی اتکا ہمے امتحان انسان گرگ بیتیں پہ مال و دولتاں، سیر کن اللہ، چاریتیں انسان چے کنتیں گوں اے مال و دولتاں من آئی دیاں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، واضرب لهم مثلا رجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا۔ اللہ فرمائنگے، مخاطبہ کنگے میں نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے بیان بکن گوں اشاں مثال دو مردین ء۔ گوشتے ما جوڑ کتگا چہ اے دوئینانی واسطہ یکی ء باگ، چہ اے دوئیناں یکی واسطہ گوشتے ما جوڑ کتگا دو ہنگور ء باگ۔ منی دوستاں، ادا خیال بکنے ہاں، یعنی بچارے اللہ سبحانہ و تعالی کہ ہمے دوئیں باگ اے مردا داتگ اتاں، چہ ڈولیں باگ اتاں۔ اللہ فرمانی گوشتیں چہ اے دوئیناں یکی ء ما داتگا دو ہنگور ء باگ۔ شریں؟ لأحدهما جنتين من أعناب، دو ہنگور ء باگ۔ وحففناهما بنخل، گوشتے ما آیانی پل مچ کتگا۔ دو باگاں مزنیں جنت ء، دو جنتاں یعنی باگاں ہنگور ء و آیانی پل چی ء؟ پیش نہ ہاں، انا ٹٹ نہ کتگی، دار و دگہ چشیں ڈنگر چشیں نہ ہاں، آیانی پل مچ انت۔ چپ و چاگرد ء اے دوئیں باگانی اللہ مچ کتگا۔ شریں؟ وجعلنا بينهما زرعا، و اے دوئیں باگانی درمیان اللہ گوشت کشت و کشار۔ كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا۔ اللہ پرمانی گوشتے دوئیں باگاں وتی ثمرا پہ سرجمی داتگا، ہچ کم نہ کتگی تے ثمران توکا۔ یعنی درست ہر وڑیں ثمرا اے دوئیں باگاں وتی داتگ تا، ہچ کمی نیست ثمران توکا۔ وفجرنا خلالهما نهرا۔ اللہ پرمانی گوشتے اے دوئیں باگانی درمیانا ما تاچینتگا یک جوے۔ خیال بکنے منی دوستاں منظرا۔ دو باگاں ہنگورے، اے دوئیں باگانی چپ و چاگرد مچاں و دوئینانی درمیان ء ہرچ وڑیں کشت و کشار و اے کشت و کشاران توکا ہچ ثمرے کمی نہ بیتا و اشانی توکا اللہ سبحانہ و تعالی ای واسطہ تاچینتگا یک جوے۔ خیال بکنے منظرا۔ اے نعمت عظیمے۔ خاصتاً پیسرگیں وقتاں، ہنگیں وقتاں، ہنی کئے چین باغ ہستیں۔ شما خیال بکنے اے منظرا، مزنیں مردماں بلکہ اے ڈولیں باغ نہ رسیت تو نے۔ شرے؟ اللہ سبحانہ و تعالی فرمائنی، وکان له ثمر۔ اللہ فرمائنی گوشتے شی ہر قسم ثمر ہستا ہمیں مردا۔ شر ادا نی شی چی کو؟ اللہ سیری داتگا، آباد کتگا۔ اے ڈولیں باغ دو آئی اللہ دا۔ تاکہ اللہ سبحانہ و تعالی بچکاسیتے، امتحانی بگی، اے منی شگرا گی اگہ انا۔ منی دوستاں، ہنچو ما گوشتگا، اللہ سبحانہ و تعالی انسان بری تنگ کن و شدیگ کن امتحان گپتے۔ و بری سیر کن، مالدار کن، دولت دنتے، چاری چے کنتے۔ و دولت دئیگ سیری امتحان چہ غریبی امتحان مستریں۔ چیا انسان اگہ غریبی و ہچ کت نہ کن۔ انسان اگہ غریبیں، ہچ کت نہ کن۔ تکبر ای توکا اتک نہ کن۔ چہ نبرہیتے۔ غریبیں و متکبریں، چی سر متکبریں۔ و نہ کہ مثلاً دگہ گناہ کت کن۔ چہ مال و دولت نی، بدکاری بکن، برو سفر بکن دگہ ملکاں، وتی زراں گوں خرابکاری بکن، ہچ کت نہ کن غریبی۔ لیکن اگہ سیرے، ا درست کت کن۔ گڑا سیری امتحان چہ غریبی امتحانا چی مستریں۔ چی آ غریب وت ہچ کت نہ کن، آ کہ سیر درو کت کن۔ ای مال و دولت ہا، آ تکبر ای توکا کہ بیت کن، آ ناپرواہی کنتے، ای دست ہر وڑیں گناہ بیت کنتے، چی مال و دولت درو ہرچی لوٹیت یہ رسی۔ ادا منی دوستا، انسان وہدے اللہ سبحانہ و تعالی سیر کن، آ یا کہ اللہ شگرا گیتے، یا کہ اللہ نافرمانی بی۔ آ کہ نیک و صالحیں مردمے اللہ شگرا گی۔ آ زان ای داتگیں درو اللہ فضل و کرمی منی سرا۔ ہنچو کہ اللہ سبحانہ و تعالی نبی سلیمان بارہ ہبر کو۔ نبی سلیمان شما زانے ہنچو اللہ درو چیزے یوست مسخر کتگتاں۔ جن، انس، مرگ، گوات، درو۔ چی گوشتے نبی سلیمان؟ ہمے ٹیم کہ بلقیس تحت آرگ بی چہ یمنا نبی سلیمان کرا، نبی سلیمان چی گو؟ گوشتے، "هذا من فضل ربی لیبلونی أأشکر أم أکفر۔" نبی سلیمان فرمائیت، گوشتے، اے منی رب فضلیں۔ منا گوشتے چکاسیت، چاری ما شگر گراں یا ناشگر باں۔ لیکن آ مردم کہ مسلمان نہیں، آ مردم کہ نیک و صالحیں مردم نہیں، ان آئی توکا تکبر کیتے، آئی توکا مزنی کیتے، آ بے پرواہ بی، سرکشی کنتے کہ منا چی مال دولت ہم، منا کسی حاجت نہیں۔ بیائے ای مرد چارے چی گوشت کہ اللہ سبحانہ و تعالی ای ڈولے دو باغ داتگا۔ اللہ فرمائنی، "وکان له ثمر"، وکان له ثمر، بزاں شی ہر وڑیں قسم ثمر ہستا۔ فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا۔ ہمے مردا چی دو مرد تانا، یکی ایشان چی مسلمان و دومی مشرک و کافر۔ اللہ ہمے مشرک و کافر سیر کو۔ وہدے کہ سیر کو، اے وڑیں دو اللہ آئیا باغ دا، اللہ فرمائنی گوشتے، فقال لصاحبه وهو يحاوره۔ وت یا روچی گوتے ہمے مسلمانیں ہمراہ، نیک و صالحیں سنگت ہمراہ، ہبر ہبرا ہمے گوشتی وتی سنگت واسطہ وتی ہمراہ، "أنا أكثر منك مالا وأعز نفرا۔" وتی سنگتا گوشتی، من و ترا چی گیشم، منی مال و دولت تئیگا چی گیشم، و ہمے ڈولا مردم من گیشتر ہا چہ ترا۔ من مال و دولت ہستیں، من سیراں، من آباداں، و ہمے ڈولا منا مردم ہا۔ ہنی باز مردم گوشتے ہمے ڈولا نہ تکبر کنتے، نہ گوشی بایدیں چی بگوشتینے کہ اللہ فضل و کرمی منی سرا۔ اگاں داتگا مرچی منا اللہ داتگا، انا تکبری کو۔ نیوتی مسلمانی نیک و صالحیں ہمراہ شگان جنگائیں۔ گوشتے من گیش چہ ترا۔ مال و دولت اللہ منا داتا، اللہ منا مردم داتا، ہنی انچیں مردم ہا۔ گوشتے من کار ہچ جاگہ نگٹی۔ من ہر جاگہ مردم ہا، ہرچ ملک منا مردم ہا۔ من سیراں، اللہ منا پیسہ داتا، من وتی زراں گوں درو چیز کت کناں۔ ناپرواہ بیتیں۔ اشی ہمے ڈولا وتی سنگت وتی ہمراہ واسطہ گو گوشتے من ترا گیشاں چہ مال و دولتا و مردماں بھی ہمے ڈولا۔ فرمائنی اللہ، ودخل جنته وهو ظالم لنفسه۔ گوشتے اللہ سبحانہ و تعالی فرمائنی گوشتے پترت اے وتی باغاں و ظلم کنگایا وتی سرا۔ انسان چی اگہ تکبر کنتے، مغرور بیتے، ناپرواہ بیتے، اللہ شکر نگری، او وتی سرا و ظلم کنگائیں۔ چی اللہ تے حاجت نہیں۔ انچو ما گوشتگا نبی سلیمان، اللہ، نبی سلیمان چی گو؟ گوشتے اللہ فضل من چکاسی، من شگر گراں یا ناشگر باں۔ پدا فرمانی، ومن یشکر فانما یشکر لنفسه۔ اللہ، نبی سلیمان بارہ گوشگائیں، گوشتے آ مردم کہ شگر گی، آ وتی واسطہ شگر گرگائیں۔ و آ مردم کہ ناشگر بی، ان اللہ لغنی عن العالمین۔ گوشتے اللہ سبحانہ و تعالی بے حاجت ایں۔ اللہ حاجت نہیں۔ گڑا اشیا ادا اللہ پرمانی گوشتے پترت وتی باغانی توکا و ظلم کنگایا وتی سرا۔ قال ما اظن ان تبید هذه ابدا۔ چی گوشتے؟ گوشتے ما گمان نہ کناں کہ کدی بھی اے باغ دوئیں خلاص باں یا کہ ویران باں۔ اے ڈولے باغ ایں، اے کدی خلاص نہ باں۔ چارے؟ گوشتے ما گمان نہ کناں کہ یک روچے کہ اے باغ ویران باں و خلاص باں۔ اے ڈولیں باغ، شما خیال بکن ہمے، یعنی باغ اگر منظر تو خیال بکن، چی ڈول نہیں۔ یعنی اللہ ادا مثال دے گئے، دو مزنیں انگور باغاں، اشانی پھل مچاں، توکا کشت و کشار، جو تچگایاں، ہر وڑیں قسم ثمر ماننتے۔ اشیا گڑا وقتی کہ داخل بیت ہمیں باغا، اللہ شگر نہ کہ نہ گوشتے کہ من فضل اللہ رب، منی رب فضل من داتی، گوشتے انا، من گمان نہ کناں کہ اے باغ خلاص باں یا کہ ویران باں۔ پدا انچو بچا منی دوستاں، انچو ما گوشتگ انسان وہدے کہ مال دولت بیتے، تکبر بی آئی توکا غرور کہتے۔ اللہ سبحانہ و تعالی فرمانی سورۃ العلقہ، کلا ان الانسان لیطغی ان رآہ استغنی۔ اللہ فرمانی گوشتے انسان سرکشی کنت۔ کدی؟ ہمیں ٹیمبا وہدے کہ وتارا گندے کہ من ناپرواہ ہاں۔ کہ خلاص منا حاجت نہیں، من ناپرواہ ہاں۔ من مال و دولت ہاں، من سیر ہاں، من کسی حاجت نہیں۔ اللہ فرمانی گڑا انسان چے؟ اگر مال دولت رسیتے، وہدے کہ ناپرواہی بیتے، چے کنتے؟ سرکشی کن، تکبر کنتے۔ ادا ای مرد ہمیں ڈول کو۔ و اللہ سبحانہ و تعالی سورۃ مریم چی فرمائیتے؟ افرأیت الذی کفر بآیاتنا وقال لأوتین مالا وولدا اطلع الغیب ام اتخذ عند الرحمن عہدا۔ اللہ ادا سورۃ المریم کئی بارہ خبرائیں؟ العاص بن وائل۔ العاص بن وائل کئی پتا؟ کجام صحابی ہے؟ ہاں۔ کجام صحابی پت نامی العاص؟ انا، عاص بن وائل۔ اے جند نامی عاص، کافر یا معروف ہیں نبی صلی اللہ علیہ وسلم دورہ۔ چوکہ عمرو، عمرو بن العاص صحابی جلیل ہے، نبی صلی اللہ علیہ وسلم چوک صحابی عمرو، بلے پتی مزنی کافر یا۔ اللہ سبحانہ و تعالی دا عاص بن وائل بارہ خبرائیں سورۃ مریم، اللہ فرمانی، افرأیت الذی کفر بآیاتنا وقال لأوتین مالا وولدا اطلع الغیب ام اتخذ عند الرحمن عہدا۔ اللہ فرمانی، اے چیا نازل بیت اے قصہ، خباب ابن الارت، صحابی نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ وام دنتیں کیا؟ عاصا۔ عاص کافری بی، اے صحابی ہے۔ گڑا خباب گوشیت عاصا بتو منی وام زرت، نی منی وامان بدے۔ اے گوشتے من تی واما ندیاں، نہ تو کفر نہ کنے محمد سرا۔ عاص بن وائل گوشی، گوشتے ما ترا واما ندیاں، نہ تو کفر نہ کنے محمد سرا۔ گڑا خباب ابن الارت رضی اللہ عنہ فرمانی، گوشتے ما کدی بھی کفر نہ کنے، نہ تو بمرے و پدا زندگ ببے۔ گڑا اے تکبر کنت عاص بن الوائل چی گوشی؟ گوشتے شر، ما تو گوشے من میراں، شما بزاں گوشے من میراں و زندگ بانا، من میراں و زندگ باں، اللہ منا اودا مال و دولت دن، گڑا بیا من تی وامان دیاں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، افرأیت الذی کفر بآیاتنا، اللہ گوشتے تو دیت ہما کہ منکر بیتا میں آیاتانی و گوشتگی کہ منا مال و دولت بزاں اودا بھی دیگ بیتے۔ اگاں بزاں من زندگ باں، منا آنگو بھی اللہ مال، اولاد و چک و دولت دنتے۔ چریں؟ گڑا عاص بن الوائل چی گوشگاں ادا؟ گوشتے ما اودا بھی اللہ منا، اگاں بزاں من، تو گوشے من زندگ بانا، گڑا ہمودا اللہ بھی منا دولت دنتے و چک داں۔ اللہ فرمانی، اطلع الغیب، اللہ فرمانی چی غیبا زانت؟ یا کہ اللہ چی وعدہ گپتا؟ کلا سنکتب ما یقول۔ اللہ فرمانی گوشتے ہچبر چو نہیں۔ گوشتے ما المی نبشتہ کنیں و لکھیں ہمیں خبراں کہ کنگائیں و اشیا عذاباں ما زیادہ کنیں۔ گڑا بچار لہتے مردم تکبر کنتے۔ ادا ای مرد ہمیں ڈولا کو۔ گوشتے منا چی گوشتے؟ گوشتے منا امید نہ کن کہ اے باغ خلاص بی، ختم بیتے۔ وما اظن الساعة قائمة۔ گوشتے من گمان نگراں کہ قیامتی ہستیں، قیامت آئیگی۔ ولئن رددت الی ربی لأجدن خیرا منها منقلبا۔ گوشتے مثال، ہبری و مثال، اگاں من واپس واتر کنگ بیتاں وتی رب کرا، گڑا اودا منا شتریں دئیگ بیتے۔ چہ اللہ دنیا داتا، گوشگائیں کہ آخرت نیستیں، قیامت نیستیں۔ بلے مثال، اگاں اللہ من، اللہ نیمگا من واتر بیتاں، اودا بھی اللہ منا گڑا شتریں دنتے۔ گڑا بچارے نیک و صالحیں مسلمانیں براتا چے گوستے؟ قال له صاحبه وهو يحاوره۔ گوشتے ہمراہی گو، وہدے کہ ہبرائتاں دوئیں، أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا۔ ہمیں مسلمانیں ہمراہی کافریں ہمراہی واسطہ وتی گو، گوشتے تو چے کفر کتا وتی پروردگار سرا، ہمائی کہ ترا ہاکا چی پدا پہ ترمپے آپا جوڑی کتا و پدا ترا سلامتی مردمی کتگی۔ بزاں تو اللہ سرا کفر کنگا ئے؟ اے مال دولت، اے باغ در کئے ترا داتگاں؟ ترا اللہ داتگاں۔ و تو، تئی جند ترا کئے پیدا کتا؟ اللہ ترا چہ ہاکا و پدا ترمپے آپے پیدا کتا و پدا ترا سلامتی مردمی کتگی۔ پدا فرمائنی، لكنه الله ربي ولا أشرك بربي أحدا۔ ہمیں مسلمان ہمراہ گو گوشتے، لیکن منی پروردگاری، اللہ منی پروردگاری، من وتی پروردگار گو کسا شریدار نہ کناں۔ پدا فرمائنی، ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله، ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله، إن ترني أنا أقل منك مالا وولدا۔ گوشتے تو وہدے کہ داخل بیتین، نے مسلمان ہمیں کافریں ہمراہ وتی گوشگائیں۔ گوشتے پرچہ تو وہدے ہمیں ٹیمہ کہ داخل بیتے وتی باغاں، تو ہمیں بگوشتے کہ ہرچی اللہ لوٹی ہما چیزے بی۔ آ چی آ داخل بیت ظالم وت سرا۔ چی گوشتے ہنچو کہ داخل بی واگا؟ گوشتے ما امید نہ کناں کہ اے باغ منی ہلاس باں۔ اے مسلمان گوشگیں، گوشتے تو باغا وتی داخل بیتینے، تو بایدے ہمے بگوشتے کہ ہرچی اللہ بلوٹی ہما چیز بی۔ او نیستیں طاقت بغیر اللہ۔ گوشتے تو منا گندگائے کہ من ترا چہ مالا و چکا کمتراں۔ بزاں راستیں اے چیز۔ فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا۔ گوشتیں بیت کن کہ منی رب منا تئی باغاں چی بہتریں دنت۔ بیت کن، مرچی ما غریبیں، باندا سیر بی۔ انچیں مردم سیر بیتگاں، دومی روچ، چیز وقتا رند غریباں۔ او باز مثال ہوں مردمان دیما ہستاں۔ قرآن ادا اے مثال اللہ مارا دائیگئے ہمیں دوئیں مردانی قصہ یا۔ او دنیا توکا ما باز دیتا۔ سیریں مردم تمنا کناں کہ اے مارا سلام بداں، اے مارا گوں وشیں ہبرے بکن، اے مئے کشا بیئیت بنندی، یا کہ مئے مجلساں بیئیت۔ مرچی ہمے مردم ہمدا ہستاں، ہنچی مزاننے ہمدا ہستاں، مرچی ہمشی کس جست نہ کن، مرچی ہمشی کس وتی مجلسا نہ نادینی۔ اے درو اللہ دستیں سبحانہ و تعالی۔ پلانی غریب کتا، پلانی سیر کتا، پلانی چوکی داتا، پلانی چوکی نہ داتا۔ اے درو اللہ سبحانہ و تعالی اختیار۔ مسلمان ما ہنچو گو نیک و صالحیں مردم ہماہیں وہدی کہ اللہ سیر کن، آ شگرگی اللہ ہے۔ ہمیں مال دولتاں استعمال کنتے ہما ڈولا کہ اللہ آئی امر داتا۔ و اگاں غریب کو، اگاں بے چوکی کو، بے اولاد کو صبر کنتے۔ گڑا اے گوشگائیں مسلمان ادا ہمیں کافر واسطہ وتی ہمراہ ہے، گوشتے فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك۔ گوشتے بیت کن کہ اللہ سبحانہ و تعالی منا تئی باغاں چی شتریں باغ بداں۔ ويرسل عليها حسبانا من السماء، و دیم بدنتے تئی باغانی سرا یک لواری، یک عذابی چہ آسمانا، فتصبح صعيدا زلقا۔ گوشتیں گڑا بینتے تئی اے دوئیں باغ یک سرکگیں میدانی۔ بزاں اے ہنگور، اے ماچ، کشت و کشار درو رواں، اللہ ہنچیں عذابی بلکیں بیت کن را دنتے تئی ہمے باغانی سرا، اے درو رونتے۔ و بیتے تئی اے باغ یک سرکگیں میدانی۔ او يصبح ماؤها غورا، یا کہ بہشت تشی آپ۔ چہ اللہ سبحانہ و تعالی چی داتگا؟ جوئے آپے تچگایا۔ گوشتے یا کہ ہشک بہ بیتے ہمے آپ، بزاں زمین چیرا بروتے۔ فلن تستطيع له طلبا، گڑا تو پدا ہمے آپا کشت نہ کنے۔ گوشتے آپ بہشتیں بلکیں یا کہ بروتے بزاں سک زمین چیرا، تو ہمینچو محنت بکنے، ہمینچو کوشش بکنے، تو آرتے نہ کنے وہدے اللہ عذاب کائیں تئی سرا۔ و ما گندگے منی دوستیں آپ کئی، مردم چات جنا، چنچو جاگہ چات جنا آپ نی، بور جنا آپ نی، آپانی دیوک، چیزان کئی دیوک، در اللہ سبحانہ و تعالی۔ گڑا اے مسلمان ادا اے کافرا ہمے گوشگائیں۔ گوشتے تو کفر کتا، اللہ ترا اے ڈولیں باغ داتا، اے ڈولیں نعمت داتا، تو اے ڈول کنگائے۔ نی اللہ سبحانہ و تعالی ادا پدا فرمائنی، گوشتے، وأحيط بثمره۔ اللہ فرمائنی، گوشتے، ایشانی چپ و چاگرد اشی باغ بزاں گھیرا کنگ بیتاں۔ اللہ سبحانہ و تعالی عذاب نازل بیتاں اشی دوئیں باغانی سرا۔ فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی گوشتن گیرا کنگ بیتاں اشی باغ چپ و چاگردا۔ بزاں اللہ عذاب نازل بیتاں۔ ہلاک بیتاں اشی باغ۔ انچو کہ ہمراہ گوشتگا مسلمان، اللہ عذاب اشی دوئیں باغانی سرا نازل بیتاں۔ وہدے کہ اللہ ناشکر بیت۔ اللہ سبحانہ و تعالی ناپرواہ بیت۔ کفری کو، تکبری کو، گوشتے منی گمان نہ کن کہ منی باغ کدی بھی خلاص باں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وأحيط بثمره فأصبح يقلب كفيه۔ اللہ فرمانی، گوشتے چپ و چاگرد گیرا کنگ بیتاں شی باغ، بزاں اللہ ہلاک کتن شی باغ، ختم بیتاں، خلاص بیتاں۔ فأصبح يقلب كفيه، لگے گوشتے وتی دستانی مشگا۔ پشومانی ء افسوس وانا۔ گوشتے بزاں ما لگے وتی دستانی مشگا ہمے مالانی سرا کہ ہرچ کتگا، چنچو مال ہرچ کتگا اے باغانی سرا۔ اے لگے وتی دستانی مشگا، وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا۔ نی گوشگا لگے کہ ما وتی پروردگارا گوں کس شریدار مکتیں۔ افسوس بیت، پشومان بیت، من چیا چو کو؟ من چیا اللہ نا پرواہی کو؟ من چیا اللہ گوں بزاں ہمے من نہ من کہ قیامتی ہستے، من گو من تکبر کو کہ منی مال و اے دوئیں باغ کدی بھی خلاص نہ بنت و ختم نہ بنت۔ ما گوشاں منی دوستاں، بچا انسان اللہ سبحانہ و تعالی ترا داں، مال دولت دنتیں، مزنی دنتیں، چاری تو چے کنے؟ ترا اللہ مہلت داں، یک رندے، دو رند، سئے، 10 رندا، چاری داں کجا تو رسے، تو چے کنے؟ اگاں بیت کنتے ہمے اے مرد ڈولا اللہ سبحانہ و تعالی اگاں انسان ناپرواہی کو، ناشکر بیت اللہ ہے، اللہ آئی ہلاک کن۔ آئی سرا ہنچی مصیبت کاری، آئی مال، آئی دولت، آئی مزنی، آئی ہستی درو رونتے۔ بلے من گوشاں آ خوش قسمتی اگاں تکبر بکن دنیا توکا ناشکر ببیتیں۔ اللہ آئی اگاں دنیا توکا بگی، اے آئی واسطہ یک رحمتے۔ چیا؟ اللہ اے مرد ڈولا دنیا توکا گیتے، آ زان کہ اے سزائی چہ اللہ، توبہ کن۔ افسوسی بیتیں، پشومان بی، پدا واپس بیتیں وتی رب نیمگا۔ لیکن لہتیا ان اللہ دنتی۔ داں سجیں زندگی وتی برابریں، سیریں، آبادیں، اللہ صحت داتا، بلے غلطیں راہیں۔ توبہ نہ کن، اللہ شکرانی گری، تکبر کنتیں، مردمانی سرا ظلم کنتیں، گڑا اشی واسطہ مصیبتے۔ آ مردم کہ ہمے حالت بمیرتیں، توبہ مکنتیں، آئی واسطہ گڑا یک مشکلے۔ گڑا اللہ سبحانہ و تعالی ادا اے مرد بارہ فرمائنگے پدا، ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا۔ اللہ فرمائنیتے، گوشتے نیست اشیا چوشیں جماعتے یا کہ چوشیں ٹولیے آئیا مدد بدینتے بغیر چہ اللہ۔ ہمے مردا کافرا وہدے کہ آئی بہشت ہمے باغانی سرا اللہ عذاب نازل بیتا، نیست آئی چوشیں کسے۔ چی گوشتی شروع وتی ہمراہ واسطہ، انا اکثر منک مالا و اعز نفرا۔ شروع ہمے مردا چی گو؟ گوشتے من مال دولت منی چہ ترا گیشتراں و من مردم ہانا۔ شرے تئی مردم کجا بیتاں؟ اللہ وہدے کہ عذاب نازل بینتے، گڑا اللہ عذاب کس رکینت نہ کن، اللہ عذاب کس داشت نہ کن۔ ادا اللہ سبحانہ و تعالی فرمانی، ولم تكن له فئة ينصرونه من دون الله۔ اللہ فرمانی گوشتے نیست اشی چشیں جماعتی، چشیں ٹولی مردمے کہ آئیا مدد بدنت بغیر چہ اللہ، و نہ کہ آئیا وتی بیر گپت کتاں۔ تو مزنیں مردم یتے، تو تکبر کو، مال و دولت ہا، منا مردم ہا، گڑا تو وتی بیر بگتے نا۔ و تا، یا کہ تئی ہمیں مردم بیت کہ نا، تئی اللہ عذاب مشتیننت نازل بیگا، تئی باغ مشتیننت ہلاس بیگا۔ بلے نہ، وہدے اللہ سبحانہ و تعالی عذاب کارنت، آئیا کس داشت نہ کن۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا۔ اللہ فرمانی گوشتے چہ اشیا ثابت بیتیں کہ درستیں گچین برحقاں اللہ ہے۔ درستیں گچین کہ اللہ ہرچی گچین بکنتے، اللہ حقاں، اللہ گچین کس واپس کت نہ کن۔ ہرچی اللہ بلوٹی ہما چیزے بی، ہرچی اللہ اختیار بکنتے ہما چیزے بیتے۔ هو خير ثوابا وخير عقبا۔ گوشتہ ہمائی انعام داتگیں مز شرتراں۔ اللہ انعام و داتگیں مز اللہ سبحانہ و تعالی شرتراں۔ اے منی دوستاں، اے گڑا ہمے ڈولا اے قصہ۔ ہمے واجہ، ہمے باغ ءِ واجہ ءِ قصہ ہمے ڈول ءَ۔ اللہ مال داتگا، اے ڈول ءَ ہستی داتگا، دو مزنیں باغے داتگا، آئی ءَ اللہ ءِ شگر نہ گے۔ آئی ءَ اللہ ءِ پرمانبردار نہ بیت۔ اے مال و دولت اللہ کہ آئی ءَ داتگ تاں، آئی ءَ ہرچ نہ کتاں اللہ ءِ راہ ءَ، یا کہ ہما چیزاں کہ جائز اَں، اناں، ایشی ءَ تکبر کو، غرور بیتے، گڑا اللہ سبحانہ و تعالی ہلاک کو۔ ایشی ءِ باغ، ایشی داتگیں مال و دولت درست شتاں و ہلاک بیتاں۔ گڑا منی دوستاں، انچو ما گوشتگا دومی مستریں فتنہ قصہ اے سورت ءَ ہمشیں مال و دولت ءِ۔ انسان اللہ سبحانہ و تعالی وہدے کہ مال دولت داں، آ بایدیں اللہ ءِ شگر ءَ بگی، اللہ ءِ پرمانبردار بہ بیتیں، آ بزانتیں کہ اے داتگیں منا کئے داتگاں؟ اللہ سبحانہ و تعالی۔ ادا منی دوستاں، وہدی قصہ کہ خلاص بیت، اللہ سبحانہ و تعالی یک مثالی مارا دا تاکہ انسان دنیا ءِ حقیقت ءَ بزاں۔ اللہ فرمائنی، واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا۔ اللہ وہدی کہ ہمے اے قصہ خلاص بیت، اے واجہ ءِ، ہمے دوئیں باگانی واجہ ءِ مال و دولتانی سرا وتی غرور ءَ و چیزا، اللہ ادا نی مثالی دئیگیں چی دنیا ءِ۔ اللہ فرمائنی گوشتے اشانی واسطہ پیش بکن مثالی دنیای زندگی ءِ۔ دنیای زندگی چی ایں؟ اللہ فرمائنی، کماء انزلناه من السماء، گوشتے آپی ہورے ما نازل کو چہ آسمانا، ہمے آپا گوں ہور تور بیت، زمین کشت و کشار درتکاں، پدا ای تش تش بیتاں، گواتا بال داتاں۔ و اللہ ہر چیز سرا قادریں۔ اے دنیا ہمیشی۔ بزاں اے انسان تو دیت اے باغ واجہ ما چتو کو، اے دوئیں باغانی واجہ چتو کو، دنیا حقیقت ہمے ڈولیں۔ بلے ترا مال و دولت مرچی ہا، مرچی تی صحت شریں، مرچی تو نوجوانے، مرچی اللہ ترا داتا، اے درو رونتے۔ انچی یک وقتی کہتے یا کہ دنیا توکا اگاں تو اللہ شگر نہ گے، اگاں تو اللہ پرمانبردار نہ بیتے، اگاں تو اے ہرچ نہ کتاں ہما چیز کہ اللہ دوست بیتے ہما جاگہ، گڑا یا ترا اللہ دنیا توکا گیپتے، اگاں انہ گڑا دنیا بھی ہلاس بئیگی۔ چچو مردم زندگی بھی؟ اے مال دولت داں کجا تی گما کائنتے؟ یا کہ ترا دنیا گرگ بئے، یا کہ موت سرا نازل بی۔ و موت، منی دوستاں، انسان سرا موت ہنچو کہ نازل بی، آئی خیالا منی زندگی ہچی نہ۔ پورا یک وابی من دی۔ انی ما بچاریں منی دوستاں، اللہ بچا چی گوشگا ادا؟ گوشتے پورا آپی ہورے ما نازل کو چہ آسمانا، کشت و کشار درتکاں زمین نے، پدا چونڈ چونڈ بیتاں و گواتا بال داتاں۔ ہنی اگاں ہورانی موسم بیتے تو روے دا پٹا تو گندے سبز نا، کشت و کشاریں، کائیں و نزانم چینے، چیزے وقتا رند گوزے، دے ہشکیں ہچ نے۔ نہ گوشگا دا یک زندگی ہستا، نہ گوشگا ای جاگہ چو وش و سبز باغا۔ ای دنیا ہمیں ڈولیں۔ منی دوستا، ہنچو ما گوشتگا انسان سرا وہدے کہ موت کیت ہیں، پورا آئی خیالا من یک وابی دیتا، من ہنی پاد اتکاں۔ ہنی ما وتی عمرا منی دوستاں بچاریں۔ ہنی مارا 40 سالا برزیں۔ دنگہ شباب یعنی۔ مارا وہدے کہ 20 سال بیتا، چرے آ مردماں 40 سال بیتا، ما گوشتا، "پو، 20 سالا رند من نیو 40 سال بی۔" من خیالا ہنی من زی 20 سالا۔ ہمیں مردم، ہمیں ڈولا آ مردم کہ 60 سالا رستا، 70 سالا رستا، 80 تو آئی جست بکن، آئی خیالا اے جوانی منی کسانی درو پنچیں وابی آ شو۔ ہمیں ڈولیں واجہ ہیں نا۔ شمارا 60 سال ہیں، کسترے بلکہ ہوگا۔ اللہ شمارا صحت بدہ واجہ۔ چرے مقصد منی دوستاں ہمشی عمر ہمیں ڈولا رو۔ زندگی ہمیں ڈولا روتے۔ گڑا اللہ تئی واسطہ ادا مثالی دئیگیں دنیا گوشتے دنیا ہمشی۔ گڑا تو بایدیں وتی آخرت واسطہ عمل بکن۔ اگر دنیا توکا اللہ ترا داتا، اے وتی ہمیں داتگینا استعمال بکن کہ تئی اصلی زندگی واسطہ تئی کارا بیائنتے، تئی آخرت واسطہ کارا بیائن۔ دنیا چی ہچی نہیں، تو اگر حسابی بکنے آخرت دیما ہچی نہیں۔ ما مثال بدیے صحابہ یعنی، صحابہ کرام۔ صحابہ ہنی چنچو سالے وفات کتا؟ 1400 سالے نا۔ شما خیال بکنے۔ دگراں پیسرگینا نہ گوشی۔ صحابہ 1400 سالے ہنی وتی قبرانی توکا۔ آیانی زندگی چنچو بیتا؟ 60 سال، لہتے 70 سال زندگ بیتا، لہتے 100 سال۔ ہنی بس ہمیں وقتا شما خیال بکنے۔ دنیگا باری دنیا دا کدی خلاص بی، پدا قیامت بہ، آخرت بہ خلاص نبی۔ ہچی نہیں۔ انسانی زندگی ہچی نہیں۔ ہنچو کہ موت کیت خلاص۔ گڑا دانائیں مردم ہما ہیں ہمود واسطہ وت چیزے بکن۔ اللہ ترا ہستی داتا، ترا سیر کتا، زکاتاں بدے۔ اے سیریا وتی شریں چیزان سرا ہرچ بکن، مسیت ببند، نیک و صالحیں صدقہ بدے، چات بجن، غریباں مساعدہ بکن، تکبر مکن۔ اے مال دولت شریں چیزان توکا استعمال بکن۔ ہمیں مال دولت اللہ ترا داتگاں، اگاں تو شریں استعمال بکنے، اللہ ترا سیر کتا، پدا ترا اشانی مز و اجر و ثواباں بھی دنتے۔ اگاں ان تو اشان شریں استعمال مکنے، یا کہ اللہ ترا ہمدا دنیا تئی سرا یک عذابے نازل کن، تئی سرا یک مصیبتے نازل کن، تئی مال و دولت و ہستی درو رواں، اگاں ان ہمشانی گڑا ترا اللہ سبحانہ و تعالی قیامت روچا جستا کن۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتے، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه۔ اللہ قیامت روچا ترا جست کن، ای مال و دولت ترا ہستاں، تو کجا چی اتکگاں ای مال و دولت تئی؟ تو چہ ہلار اتکگاں، تو شریں تجارت کتا ہلارے، اگاں چہ حرام زرتگاں، تئی کرا اتکگاں۔ ایوکا آیگ انا، پدا ترا اللہ ہمیں چیزا جست کن، گوشتے، وفيما أنفقه، تو چی چیزان توکا مال دولت تئی ہرچ کتگاں؟ پروا نی تو پہ ہلار ہرچ، ترا رستگاں، تجارت کتا، تو ٹگی نہ کتا، پہ ہلار کار کتا، ترا سیرے، اللہ ترا سیر کتا، مال و دولت داتگی، شرے، بلے دومی تو کجا ہرچ کتگاں، اللہ ترا جست کن۔ گڑا اے منی دوستاں، ہنچو ما گوشتگ اے دومی قصہ ءَ، اے سورت ءَ کہ اللہ سبحانہ و تعالی انسان ءَ چکاسیت و امتحان گی پہ مال و دولت ءَ، چاریت ءَ چے کنت اے مال و دولت و سیری ما داتا۔ و اللہ سبحانہ و تعالی ما تو دعا کن کہ مارا شمارا توفیق بدنت نیک و صالحیں عملے کہ آئی اللہ سبحانہ و تعالی ہرچی کہ نعمتے مارا داتی آ نعمتانی ما شکرا بگریں۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد وجزاكم الله خيرا.